کے تئیں جیویں جھیڑا لیسیں؟ ہا سئیں، ایویں جھیڑا لیسیں؟ کے تئیں جیویں؟ ہا سئیں، ایویں جھیڑا لیسیں؟ کیا بات۔ لحظے کھن دی کوئی نہ ہوسی، ول توں کیویں جھیڑا لیسیں؟ واہ، واہ، واہ۔ مہربانی، مہربانی، مہربانی سئیں۔ فضل خان صاحب حاضر سئیں، ولا پڑھدے پئے۔ راہ صاحب، باقی صاحب، صحیح سر۔ سارے دوست احباب، پروفیسر ٻیٹھے ہو۔ شاعری اگر فن ہے تاں ایکوں سمجھݨ ایں کولوں زیادہ فن ہے۔ اے سݨݨ والے زیادہ فنکار، زیادہ ذہین، زیادہ باشعور۔ کہیں کوں سمجھا تے نہیں سڳدے بھئی اے ڳالھ پڑھسوں ساکوں داد ݙیوے۔ سمجھ آندی تاں داد ݙیوے۔ بالکل، بالکل۔ مارو تاڑی اڄ دے پروگرام۔ مہربانی۔ کے تئیں ایویں جھیڑا لیسیں؟ کے تئیں جیویں جھیڑا لیسیں؟ ہا سئیں، ایویں جھیڑا لیسیں؟ لحظے کھن تے کوئی نہ ہوسی، ول توں کیویں جھیڑا لیسیں؟ ول توں کیویں جھیڑا لیسیں؟ اڄ وقت ونڄا کے خوش نہ تھی، کل نیر وہا کے روسیں۔ اڄ وقت ونڄا کے خوش نہ تھی، کل نیر وہا کے روسیں توں۔ اڄ وقت ہے تیݙے پیریں وچ، کل وقت دے پیریں پوسیں۔ مہربانی، مہربانی۔ اڄ وقت ونڄا کے خوش نہ تھی، کل نیر وہا کے روسیں توں۔ اڄ وقت ہے تیݙے پیریں وچ، کل وقت دے پیریں پوسیں توں۔ اڄ وقت ہے من دی میل مٹا، کل کیویں میل کوں دھوسیں توں۔ مہربانی سائیں۔ اڄ وقت ہے، اڄ وقت ہے من دی میل مٹا، کل کیویں، موج صاحب، کل کیویں میل کوں دھوسیں توں۔ ایں لائن تے دعا کر چھوڑائے۔ کیوں کل دی ڳالھ کریندا ہیں، کیا مخلص کل تئیں ہوسیں توں؟ مہربانی، مہربانی، مہربانی۔ واہ، واہ۔ سئیں، میں نوکر۔ اچھا، ولا چا پڑھ۔ مہربانی۔ سوئی وقت دی ٻہوں کجھ آہدی ہے، ایں سوئی دی ٹک ٹک سݨدا ہیں؟ سوئی وقت دی ٻہوں کجھ آہدی ہے، ایں سوئی دی ٹک ٹک سݨدا ہیں؟ کوئی ڳالھ جے حق دی تھی پووے، ول تھی کے ہک مک سݨدا ہیں؟ قرآن وی ہر ہک مسئلے دا ہے نسخہ، ہک ٹک سݨدا ہیں؟ ہک مخلص سݨدے ہر ہک دی، اوں ہک دی کوئی ہک سݨدا ہیں؟ مہربانی، مہربانی۔ اوں ہک دی کوئی ہک سݨدا ہیں؟ واہ، واہ۔ اور اڄ وقت ونڄا کے خوش نہ تھی، کل نیر وہا کے روسیں توں۔ اڄ وقت ہے تیݙے پیریں وچ، کل وقت دے پیریں پوسیں توں۔ اڄ وقت ہے من دی میل مٹا، کل کیویں میل کوں دھوسیں توں۔ کیوں کل دی ڳالھ کریندا ہیں، کیا مخلص کل تئیں ہوسیں توں؟ کیوں کل دی ڳالھ کریندا ہیں، کیا مخلص کل تئیں ہوسیں توں؟ اور راشد، تہاݙی نظر پئے کریندے ہیں، سب ویندے پیا وچ سب ٻہہ ڳئے، تہاݙی مہربانی، ہر کوئی پاندھی ہے سفر۔ ہاں، بالکل۔ تیݙی خیر چنڳائی دی دشمن ہے، کہیں نال کدورت کہیں کم دی۔ جیڑھی در در تے پنویندی ہے، کوئی خاص ضرورت کہیں کم دی۔ او جیڑھی مورت دی ہک مورت ہے، او مخلص مورت کہیں کم دی۔ او مخلص مورت کہیں کم دی۔ تیݙا اندر جے بدصورت ہے، تیݙی سوہݨی صورت کہیں کم دی۔